سلام دروت، مئے گوشداروک چاروکاں، اللہ شمارا سلامت بکن و سلامت بات ئے۔ و خیر، مئے سنگتے، مئے براتے واجہ و حاجی غفور صاحب ءَ چیزے دانک پہ شتانی بابت ءَ گوشتگ۔ من خیر سک باز زوتاں من لوٹیت ایشی ءَ من وتی یوٹیوب ءَ شیئر بکناں۔ شریں پنت و سوجاں۔ ہر وھد ءَ واجہ گران بھائیں چیں گپ، انمولیں گپ کاریت کہ قوم، راج، وتی معاشرہ ءِ بابت ءَ ہر وھد ءَ ڈالیں ڈالیں گپ جاں۔ ہر کس وتی سوچ ءِ تہا حساب ءُ کتاب ءَ۔ منی ہیال ءَ واجہ گپ باز زیبدار ءُ ڈولداریں گپاں۔ شما بچارے باریں شما چے گوشے؟ اے گپ شمارا چون لگاں؟ واجہ شریں، واجہ شریں براتے، ہر وھد ءَ شریں پد داں قوم ءُ وتی راج ءَ شریں سوچ واہگ داری۔ بایدیں اے وڑیں واجہ کہ ہست انت، اللہ اشاں عمر بدنت۔ و اشانی ہر وھد ءَ گپ ہائی لائٹ کنگ بہ بنت، پرچہ کہ عمر ءَ معاشرہ ءِ سرا چم ایر کناں، وتی معاشرہ ءِ بارہ ءَ گپ جناں۔ و واجہ سلامت باں۔ خیر، ما پدا ویڈیو کاراں، ویڈیو بچارے و کمساں وتی سر سوجا منا واجہ حاجی عبدالغفار صاحبا بدی۔ شوئے منت۔ پسانی گونا زپکوری مکنے، جنینانا ما گوشاں وتی مردانی گونا زپکوری مکنے۔ اے شمے اثاثہ اے، جو مردینے نا، شمے لوگے جو مردینے۔ اے صوبہ رو کار کاں، شمارا زر کاری داں۔ شمے پندولا مرچی پیسہ استے، چکانی دیمانی توکا مسکراہٹ استے۔ شمارا شرے گد گورے، مرچی شرے نارشت ورے، ورگ ورگائے۔ دان شمے لوگا، شیر شمے لوگا، چکانی اپازاں شمے لوگا۔ شرے پنکھا و اے سی شمے لوگا، کئی بدولت؟ اے جو استے جوان ءِ وجہ۔ مرچی شما ایشی گوشے غیر ذمہ داری انسان۔ شے ذمہ داریاں نہ شما نہ کرزتا یار۔ چچو تکلیف اے پیدا بیشے سر کئی ذمہ داریاں کئی کسا لکھتا۔ چکانی ذمہ داری، یک بچکی بھی آ بھی، مطلب یک بچکی زندگی اچھی بھی اگر تو شروع کرے شی ہے۔ چچو کٹنے روتی مات پتانی واسطہ دولت کاری، پیسہ کاری۔ پدا یک ٹیمی مرد بنی زندگی ءِ توکا کیتے۔ رشتہ بڑانا آئیے بھی یک ریسپانسبلٹی مات ہے ڈی آلریڈی۔ پدا جنک کایا، پدا یہ اولاد کایا، پدا بڑاپہ نیمگا رو، بعض اوقات انچی ٹیم اسی پت ملکانا یلتا پردیس نیمگا رو۔ ایک کمرے نہ رو، کپی نہ 20 20 مردمانی بچ وپتا جنگلانا کار ہے یار۔ شما واٹس ایپ فون کنے تو شے پت ہمیشی بس۔ پتا میں خیال نہیں۔ اڑے پت چون شمے واسطہ پیسہ کمائے نہ گیا۔ پتا چون وتی اولاد یاد کایا، چون تڑپی شپا وپسی وتی اولادانی واسطہ شما محسوس کت نہ کنے، الفاظانی توکا بیان نہ بی۔ شما پتانی پوٹوا چارے تو شے بس منی پت ٹھیٹے ڈنے ملکا چار مردمے دیما ہبر کنے، اڑے منی پت ہستے نہ ما بائکے گرا۔ منی پت ہستے ما اے گرا۔ باز کم اولاد ہستی وتی پتے فیلنگساں نہ سمجھائینی سرا نہ چکاں، بہ منا ہچ نہ لوٹ۔ مارا صرف تو لوٹ۔ ما انچی انچی لوگ دیستگا جنین انچو بدتمیزی کنا وتی مردانی ما ہمیں چکانی پتانی ما جیسا زندگی آئینی برباد کتا، حالانکہ زندگی تی آباد ہمیں مردا کتا۔ تو دنیا خونخوار رشتانگا ندیستگا۔ اے ترا ہڑپ کننتے اے جنین۔ اے مردے جب تک ساہگ تئی سرے، تو خوش ئے، تئی پندولا پیسہ مانے، وپسگے چک تئی بگلے۔ چوشیں مردانی خیال کنے تا۔ باز بزگی، باز مردین اڑے، باز پت، باز تکلیف زندگی گوازینی وتی اولاد۔ اولاد ایشی دیما مزن نہ بیاں۔ اولادانی کئی سال ایشانی دیما نہ بی، مات و انگا چکانا گندگے ردگے، بلے پت یک ہما بدقسمت رشتہ یا بزگ وتی اولادا مزن بیگا بھی نہ گندی۔ اچانک 5 سال رند گندی تے، پدا 8 سال رند گندی تے، پدا 3 سال رند گندی تے۔ چی زندگی یہ پتے یار۔ اور ہمیں جنکا ردینی، مزنی کا وتی دستانی گونا وتی جنکوا نکاح دنتی۔ تو سوچتا چچو پت گروی ہمیں ٹیما یک وتی جنکو یا دگری لوگ یا رخصت کا ہمیں ننکے پالتگی تی کٹے کتگی۔ پت چیا وتی جنکا باز دوست داری، ہمیں وجہ کہ پت زان کہ منی چیز الگ بہ گئے منا چے یار۔ اے یک رخصتی نے زندگی برے واسطہ شو۔ پت رو کمرے انچو گروی وتی جنکے واسطہ چو مات نہ گروی۔ چیا جنک کے اور پتے رشتہ چیا مقدس داتا۔ اے سکے دوستیں رشتہ دنیا۔ پت ہمدا چے پروشی جب شے جنک سیر کا۔ پتے بربادی ہمدا چے شروع بی۔ سجے روچ وتی جنک ءِ بارے سوچ۔ زندگی ءِ دردناک مومنٹ ہمیشی جب جنین گوشی من ترا چی بیزار آں یار۔ اور ہمے دوران پت وفات بکا چکانی پت۔ اے جنین ترا گڑا مخملے بسترے ابھی واب نے تو اسے مچھی کو جب تو ٹھوکر ورگ شروع کنے نا، اے چکانی پت ترا یاد کے۔ اڑے چونیں لگژریس زندگی یے بیتا۔ ما قدر نہ کو یار۔ ما قدر نہ کو، کاش مشے قدر بکتے۔ اے بڈا شیرانا سنبھالتا، اگر اے جوانا شمے گا ایشانی ریش اسپیت بیانا۔ صرف شمے واسطہ وتی زندگی ایشانا داوا لگائتا۔ آ وقتا پچھتاویا مبرتا کہ باندا اے پت مبی شما بپسٹائینے۔ شما اے زندگی شے قدرا بکنے۔ پت شمے دولتے، پت شمے زرے، پت شمے عزتے۔ اور ما جنینا گوشگا یہ مرد بھی انکلوڈ بکا چیا پت منی تی چکانی۔ اگر اے چکانی پت شو نا، اے چک معصوم نے، برباد بے زندگی اتکا روڈانی سر کایا۔ اللہ چشے روچ بدقسمت سرا بھی میاری کہ کسانی عمر پت رونتے۔ قدر بکنے شیرانی۔ شمارا گوگو واجہ گپ قصہ ویڈیو ہرگ ما سر سوچ بکنے۔ و دلبڈی بدیے و شمرا چیزاں بیاریں، چاری دوستداری، اناں بے فائدہ۔ و خیر مرچی باندا ہر یکی وس شیواریں زانت، بل لہتے چیزاں گار مبنت، آرگ ببنت، دیما چارگ ببنت، اے شریں چیزاں۔ و ہر کس وتی تب ءِ مردماں وتی تب ءِ قصہ ءَ۔ و ہمے گپ قصہ ءَ ما وتی گپا ہمدا اینڈ کنیں و سلامت بات ئے۔ و بہ سبسکرائب کنگا بھی حال مبیت، و لائک کنگا و کمنٹس کنگا مارا سر سوج الم بکنے۔ شما مہران منت۔